میں سوچی ودا ہامی میں ہک وݙا یوٹیوبر بݨ تے۔ کاشف رو نہ، انشاءاللہ وائرل تھیسوں۔ یار۔ تیکوں لڳ ڳئے کہیں دی نظر، تیکوں اتنا سجاواں نہ ہا۔ یار تیکوں بݨاواں نہ ہا۔ میݙی عادت نہیں کہ میں ہݨ ویلا منڈا ہے، اگر ہیندا اساں ملاقات کروں تے آکھسی میکوں 70,000 روپے ݙیو، میکوں 80,000 دور دی ڳالھ ہے، میکوں 4، 4، 5، 5 لکھ روپے ݙیو یار۔ جتنا غریب دی ڳجھی ہے، ہݨ ساݙے کنے کپڑے گھنݨ دے پیسے کینی۔ ویلا منڈا اگر میݙی ویڈیو ݙیہدا ٻیٹھا یار، ایویں غریب کوں روایا نہ کرو۔ لہذا عید دے ݙینہوار ہن، کوئی آکھو، ایہا لفظ آکھو یار۔ میں تیرا کم فلم دیکھوں، میں تیرا کم فلم دیکھوں، آپ نچݨ پئے ڳیا۔ ہائے، میکوں ہک دفعہ وائرل کر ݙیکھن، میں ݙیکھیں ہر غریب کوں در در ڳول تے میں پیسے نہ ݙیواں تاں میکوں کاشف نہ آکھیں۔ صبح صبح the time ہے پیا، ٹھیک ہے نا؟ اور جناب میں پاݨی دھاں تے نا مساڳ مار کے ٹرائی کر کے نا، اوندے بعد ول تیرے سامݨے آساں، ایویں مساڳ مار کے نساں۔ تیکوں لڳ ڳئے کہیں دی نظر، تیکوں اتنا سجاواں نہ ہا۔ یار تیکوں بݨاواں نہ ہا، یار تیکوں بݨاواں نہ ہا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ تے جنہاں چ میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کا سر کرو، مارو چینل کوں سبسکرائب۔ تے ولا شروع کردے پئے ہیں اچھی جئی ویڈیو۔ ویڈیو۔ ڳالھ ہے، اڄ ولاگ ماشاءاللہ ہک اچھی جگہ وچ میں سٹارٹ کیتے می، سوہݨے جگہ وچ میں سٹارٹ کیتے می۔ اے میرا بھرا ہے پیا، نورے خان دا ایندی ایکشن ہے پیا۔ نورے خان دا نا؟ ہاں۔ نورے خان the action ہے پیا۔ کوئی ڳالھ بھونک رہے، کوئی ڳالھ، کوئی ڳالھ۔ مطلب آکھ رہے ہو۔ میں کیا آکھاں؟ ایویں کجھ ڳالھ آکھو چا۔ میکوں ݙا نہیں آندا۔ کیوں تیکوں ݙا نہیں آندا؟ میکوں ٹیلنٹ بھل ڳئے۔ تیکوں ٹیلنٹ بھل ڳئے؟ جی ہاں۔ کیوں تیکوں ٹیلنٹ بھل ڳئے؟ بس میں پرسٹنگ کرنا کیتے۔ یار، کھڑ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ جیویں کہ ویور تہاکوں پتہ ہے پیا نا، ݙیہاڑا آ ڳئے، بالکل وی عید دے ݙیہاڑا آ چکے ہیں، ٹھیک ہے نا؟ اور بھرا تیرے کنے مقصد ہے نواں جوڑا نہیں کیتا، ولاگ نہیں بݨیا کہ نویں جوڑا میں گھدے نہیں۔ بالکل بھرا تیرے کول پیسے دا کمی ہے پیا، لہذا ڄلدے پئے ہیں کہیں دے کول اڄ ادھار۔ ہک مشہور ہے پیا دکاندار ہے پیا جیندا نام ہے پیا بشیر چوہدری۔ بشیر چوہدری دے کول اساں ادھار اڄ کپڑے گھنسوں، جیکر ݙیسی تاں، نہ ݙیسی تے بھئی جان خدا حافظ، کہیں تے ناراضگی کائنی، کہیں تے گلہ شکوہ نہیں، ہے نا؟ ٹھیک۔ کہیں تے گلہ شکوہ ساݙو کیا فائدہ ہونا، ہے نا؟ تے یار، تے بس ڄلدے پئے ہیں اݙاہیں اساں، ٹھیک ہے نا؟ میں تاں مزید تفصیلات ہی ݙینا۔ ڈن کر ݙے۔ ڈن کر ݙیوں؟ ڈن کر۔ پکی ڳالھ ہے؟ چلو پکی ڳالھ ہے، ڈن کریندے پیوں بس، مزے دی ڳالھ ہے تے ڈن کریندے پیوں۔ بھلا آکھو، ایہا لفظ آکھو یار۔ میں تیرا کم فلم دیکھوں، میں تیرا کم فلم دیکھوں، آپ نچݨ پئے ڳیا۔ ہائے۔ گوٹا کر چھوڑ۔ میں کوئی سݨا۔ میں تے آکھے فلم ݙیکھوں، آپ نچݨ پئے ڳئی۔ آپ نچݨ پئے ڳئی۔ ڳالھ بݨدی ہے، میں تاں آکھے فلم ݙیکھوں، آپ نچݨ پئے ڳئی ہے۔ ہاں، سسر والی کار۔ کھیلے، کھیلے، کھیلے تیری جان بڑے۔ یار ڳالھ ایویں تساں ہݨ جیویں سمجھو، شہر اساں ویندے پیوں جناب، اے میرا بھرا ہے پیا، کیمرہ مین ہی ہے پیا، اور ایندے کٹھے اے کیا ہن؟ ݙکھا لو بھائی صاحب، ݙکھا لو، ݙکھا لو مرشد، اے پکڑا، پکڑ، پکڑ، پکڑ۔ اے ݙکھا چنڳے طریقے نال۔ اے ہن پئے ہرنول۔ ہاں۔ ہرنولی، جیویں سرائیکی زبان وچ اساں کوں آہدوں بلے ہرنولی ہن پئے۔ لیکن ایندا کلو ویندا پئے میرے خیال دے وچ 130 روپے دا۔ پتہ کائنی۔ 130 روپے دا کلو وکدا پئے۔ میں نا 1.5 کلو کھاݨی دا تھی ویسی، ایندا 100 تھی ویسی۔ غریب بندے ہیں، ہݨ ساکوں وائرل کریسو تاں اساں تہاݙے محتاج ہیں یار۔ مفت ونڈو ای نہ کرو۔ لیکن اے وچیسی تے بھرا میرا گزارا کریسی۔ غربت ہک بھیݨ چودی پتری ہے۔ غربت تیرے شالا کہیں دے کول نہ ہووے۔ غربت تیݙی۔ اساں ہیں بالکل پیدل، ٹھیک نا، اساں سفر کریندے پیوں، اساں پیدل، اڄ سواری بالکل وی کائنی، اساں اڄ پیدل ہیں، میرے یار آندا پئے، اساں پیدل ہیں، لیکن پیدل اڄ ویندے پیوں۔ پہلی وار گھم گھما تے اساں کلب دے وچ پہنچ چکے ہیں۔ اے لائٹاں تہاکوں نظر آندے پئے سن، رات دے تھی میچ کھیݙدے رہندے اور لائٹ تہاکوں ݙکھائے میں۔ اساں جلدی جلدی اے ویچ گھنوں۔ ہاں، ویچ۔ ݙکھا لو۔ میں آہدا پہلے ڄلوں ہڑاند روڈ تے، ہاں۔ انہاں کوں گھنوں ویچ، اوندے بعد ول تہاݙے سامݨے، تساں ناراض نہیں تھیوݨے۔ کلب دے وچ نا اے سارے لائٹاں لڳے کھڑے نے، ݙیہدے پئے اوݙوں تے کوئی ٹینکر لمدا پیا، کوئی ترکا شرکا کریندے، پتہ نہیں کیا کریندے، کیا نہیں کریندا، ترکا کریندے، لیکن اے ساری لائٹاں لڳے کھڑے نے، اے ݙیکھو۔ اور پچ اے ہے پیا، اے ساری پچ ہے پیا، اے جگہ تے ساری پچ ہے پیا۔ قصوری کرکٹ کلب دا نا آفس او سامݨے ہے پیا، اے سامݨے ݙیکھ گھنو، اے قصوری کرکٹ کلب the office ہے پیا۔ اور ایں جگہ تے سارے دے سارے لائٹاں لڳے پئے۔ A few. اچھا، چوکھا سفر لاتھے۔ اچھا، لاتھے جو لالی جو۔ ہل، میکوں تو مار گھتی ثاقب۔ یقین کر، میں نے تو جو بنا ہی کر سکے سی بھائی۔ 1.5 کلو دینی چاہیے بھائی۔ 1.5 کلو ہے؟ ٹھیک ہے۔ A few. سارا کم مکمل کر گھدے سے۔ غریب شالا کوئی نہ ہووے، واللہ باقسم جیڑھا بندہ غریب ہے نا، بس میں ہݨ ڳلے چ آیا، ٻیا ڳالھ آکھ نہیں سڳدا، غریب کوں جا ہی کہیں نہیں سڳوں۔ نہ ساکوں کپڑے ملن، تہاکوں پتہ عید دا ݙینہہ ہے، اگر کاش میں کوئی وݙا یوٹیوبر ہوندا، ہݨ تساں میکوں سپورٹ کردا نا، میکوں ایویں ہک سبسکرائبر تے کیتا، واللہ باقسم تہاݙے ہک سبسکرائبر نال کچھ نہیں ونڄݨی، لیکن میں ہک وݙا یوٹیوبر بݨ ویندا یار، میرے کول الفاظ کہیں، تساں جو سمجھاوݨ واسطے گھر ملسوں یار۔ یار، ایویں خوامخواہ چا کیمرہ سٹارٹ کیتی، خدا دی قسم، میݙا جدے دل ہے نا یار، میں ہݨ کیا ݙساں یار، اللہ پاک دی قسم کھا تے آہدا ٻیٹھاں، میݙے بیک گراؤنڈ سے تو کݨک نظر آندے پئے ہوسن۔ میکوں انہاں دی قسم، واللہ باقسم، شالا غریب کوئی بندہ نہ ہووے، جیڑھا بندہ غریب ہے نا، رل ڳئے، رل ڳئے، رل ڳئے۔ میں تہاکوں اڄ میں اوندا لکھ پڑھ کر تے ݙیندا، غریب شالا رل ڳئے، ٹھیک ہے نا؟ اس وجہ توں رل ڳئے ور، عید دا ݙینہہ ہے پیا، عید دا بقایا میرے خیال وچ اڄ جمعے دا ݙینہہ ہے پیا، خمیس دا ݙینہہ یا جمعے والا ݙینہہ عید ہے، یعنی ہفتہ ہک ہے پیا۔ اللہ پاک دی قسم ہے، میرا جیڑھا بھرا میکوں سویر نال ملے ہوا کہ کاشف بھائی ویندا پئے، میرے واسطے جوڑا گھدی آویں۔ میں کہیا ٹھیک ہے، ونڄ پتہ کریساں، اللہ کرے میکوں ادھار تے مل ویسی، میں جوڑا گھدی آساں۔ ولا میرا اپݨا جوڑے کائنی۔ ولا میرے جیڑھا کیمرہ مین ویڈیو بݨیندا پئے، ایندا وی جوڑا کائنی۔ اساں پنج بھرا ہیں، ہک ذرا ٻاہر ڳیا ہوا تے تھوڑی جی۔ لیکن سارے جوڑا کائنی، مقصد ہے کپڑے کائنی یار۔ میں ایہو سوچے می ہݨ میرے جیب وچ 60 روپے ہے، کھڑو ݙکھینا۔ اے ݙیکھ گھنو، اے مطلب 20، 40، 60۔ ہݨ 60 روپے نال کیا جوڑا ملسی؟ ہے 60 روپے نال میں کیندا جوڑا گھناں؟ 60 روپے نال سبزی مسے ملدی یار، اگر تساں ہک سبسکرائب کریسو تاں۔ میں سوچی ودا میں ہک وݙا یوٹیوبر بݨ تے۔ کاشف رو نا، انشاءاللہ وائرل تھیسوں۔ یار، میں سوچی ودا بھی میکوں میرے یار سپورٹ کریسن، اور میکوں پتہ رووݨ نال کچھ نہیں بݨدا۔ میں او اپݨے ݙکھ یاد پیا کرنا، مطلب میں اتنا محنت کر کر تے سارا ݙینہہ ولاگ بݨا بݨا تے ٹر ٹر تے داجل ٹر، دیہات ٹر تے داجل ونڄݨ، اے کوئی عام ڳالھ نہیں۔ سارے میرے سینگے، میرے یار دوست سارے موٹر سائیکل تے ویندے پئن، اساں پیدل ویندوں۔ میں صرف تہاݙے تے سٹی پیا ہمی، لیکن تساں اے میکوں مرضی ہے تہاݙی یار۔ میں سوچی پیا ہمی واللہ باقسم میں ہک یوٹیوبر بݨ تے میں اللہ پاک دی قسم ہے میکوں اپݨی ہݨ میں وݙی ڳالھ آکھ نہیں سڳدا، ٹھیک ہے نا؟ اساں ہرنولی ویچے سے تہاݙے سامݨے 1.5 کلو تھین، 170 روپے دے تھین، ٹھیک ہے نا؟ لیکن ہوندے اساں ایویں چاول کھادے سے، ناشتہ کیتے سے، ساݙے واسطے ٻیا حرام۔ لیکن تہاݙی مرضی آ، تساں، میں ٻیا ڳالھ ہے پیا۔ واللہ باقسم میں صرف غریبیں کوں سپورٹ کرنا۔ میں ہر غریب دا، میں یوٹیوب چینل جس ٹائم ہی آن کرنا نا، میں غریباں دے ویڈیو جیڑھے وے میرے لکھا 70 سبسکرائبر، 80، میرے 22 سبسکرائبر ہیں۔ جنہاں دے 100 سبسکرائبر ہیں، جنہاں دے 20، 40، 50، 100، 700 سبسکرائبر ہیں نا، میں انہاں دی ویڈیو واچ کرنا، میں دا یار چلو میں تے جیویں کیویں اے تے اڳاں ونڄے، اے تے اڳاں ونڄے، واللہ باقسم۔ میری او عادت نہیں کہ میں ہݨ ویلا منڈا ہے، اگر ہندا اساں ملاقات کروں تے اے آکھسی میکوں 70,000 روپے ݙیو، میکوں 80,000 دور دی ڳالھ ہے، میکوں 4، 4، 5، 5 لکھ روپے ݙیو یار۔ جتنا غریب دی گجی ہے، ہݨ ساݙے کنے کپڑے گھنݨ دے پیسے کائنی، ویلا منڈا اگر میری ویڈیو ݙیہدا ٻیٹھا یار، ایویں غریب کوں روایا نہ کرو۔ لہذا عید دے ݙینہاں، کوئی عید دے ݙینہاں توں ماہ رمضان ہے پیا، تساں خوشی حاصل کرو۔ ݙیکھو یار، تہاݙی مرضی، ساݙا ایہو آکھݨ دا وقت ہوندا، ایہو ولاگ بݨدی پئی، ٹھیک ہے نا، ویڈیو بݨدی پئی ہے۔ بس کلے جگہ تے کوئی بندہ آس پاس کائنی، ہک میں ہاں، ہک کیمرہ مین ہے، ٹھیک ہے نا، ٹھیک ہے نا؟ کاشف صبر کر ونڄ، انشاءاللہ وائرل تھیسوں۔ یار کیویں وائرل تھیسوں یار، میں تاں میکوں سپورٹ کرن، میں وی ہک یوٹیوبر بݨاں۔ میرا وی دل کریندا ہے کہ میں ہر، اللہ پاک دی قسم ہے، میکوں ہک دفعہ وائرل کر ݙیکھن، میں ݙیکھیں ہر غریب کوں در در ڳول تے میں پیسے نہ ݙیواں تاں میکوں کاشف نہ آکھیں۔ ہر غریب کوں جیڑھا چیز ضرورت ہوسی، نلکا ضرورت ہوسی اور ٻی وی واش روم وغیرہ، کمرے غریبیں کوں ضرورت ہوندے، میکوں پتہ ہے پیا۔ میں سارے کوں ݙیساں۔ ٹھیک ہے نا، ہک دا یار میݙی ویڈیو وائرل کرو۔ ایہو ویڈیو میݙی چاتا ونڄے یار، پورے فار you تے چاؤ یوٹیوب والے، ایہو میݙی ہک ویڈیو تاں وائرل کرو یار۔ اساں آکھ آکھ تھکیوں یار، میݙے 108، 9 ولاگ، 10 ولاگ کمپلیٹ تھی ڳئے، کوئی عام ڳالھ تاں نہیں۔ باقی تہاݙی مرضی یار، میں اے نہیں آہدا کہ تساں یار کرو، میکوں لازمی یار سبسکرائب کرو یا نہ کرو، ݙیکھ پیار آلی ڳالھ ہے۔ میں تہاکوں پیار نال آہدا پیاں، ٹھیک ہے نا؟ میں اے نہیں آہدا کہ یار میکوں جلدی وائرل کرو یا میکوں پیسہ آوݨ چاہیدا ہے، نہ آوݨ چاہیدا، نہیں، نہیں، ایسی کوئی ڳالھ نہیں میرا ویر، میرا بھرا ہے۔ باقی میں ایہو کجھ آہداں کہ یعنی انسان دی نا، انسان دی ہݨ میرا محبت ہے پیا، تہاݙے نال ہے پیا محبت، میں صرف تہاݙے نال محبت کریندا بس۔ ݙیکھو یار، تہاݙی مرضی۔ اساں فی الحال کریندے پئے اڄ دی ولاگ دا اینڈ۔ ملسوں انشاءاللہ، تب تک چینل سبسکرائب اپݨے کرو۔ Thank you so much. اور اپݨا خیال لازمی کریسو، متاں کوئی دقت آ ونڄے کہیں جگہ دے وچ، اپݨا خیال لازمی کریسو ہر حالت میں، ٹھیک ہے نا؟ ٹرسو کتھیں ٹور تے اپݨا آرام نال ٹرسو، موٹر سائیکل چلیسو اپݨا آرام نال چلایا کرو۔ حالات ٻہوں ڈاؤن ہن پئے۔ میکوں چھوڑ ݙیو، میکوں بعد چلو۔ میں تہاݙی سفارش پیا کریندا، تساں آرام نال موٹر سائیکل چلاݨے وے، آرام نال اپݨا کم گزران کرݨے وے۔ حالات ٻہوں ڈاؤن ہن پئے، جنگ ہے پیا اوݙوں، ٹھیک ہے نا؟ اگر تساں یقین نہ کریسو، ٹھیک ہے نا، ہݨ کئی کئی ایسے غریب غربے وی میݙے علاقے دے ہن پئے جنہیں دا مقصد ہے شام دی ہے روٹی، سویر دی ناشتہ کائنی۔ شام دی روٹی ہے، سویر دا ناشتہ کائنی۔ اے ڳالھ میݙی سݨݨ والے کوں، لڳݨ والے کوں لڳسی، جیڑھا دل دا مریض ہے، اوکوں لڳسی۔ باقی تساں میکوں اوویں وافر بندے میکوں ݙیہدے پیو۔ میں اوویں ویسے دل دی ڳالھ پیا کریندا، لیکن ݙیہدے پیو منینداں۔ ٹھیک ہے نا، ہݨ تہاݙی مرضی یار۔ ساݙا ایہو کجھ وس ہوندے آکھݨ دا، باقی فی الحال کریندے پئے اڄ دی ولاگ دا اینڈ۔ تب تک چینل سبسکرائب کریسو تہاݙی مرضی، اگر نہ کریسو تاں کوئی زور کائنی ویر، میں تاں ایہو کجھ آہدا پیاں، اگر ویر میݙے پئی سبسکرائب کیتی وے۔ باقی لو you, اپݨا خیال لازمی کریسو۔ Thank you so much.